اتکگیں ڈاکٹر یعقوب مہر صاحب ءِ کرا، انوگیں اے بیماری کہ مئے علاقانی توکا مانیں کرونا وائرس، ما اشی حوالہ چیزے جست ءُ پرس کنیں ڈاکٹر صاحب ءَ چے۔ ڈاکٹر، کرونا ءِ بارہ تو مارا چے گوشے؟ کرونا چے بچگ ءِ طریقہ کار چیاں؟ کرونا او یک اچیں خطرناکیں وائرسے کہ نوں کرونا چے پورے عالمی دنیا چرے کرونا چے متاثر ایں۔ جی۔ بلے ملکانی توکا بچار لاک ڈاؤن باں، لاک ڈاؤن ءَ ملک ءِ معیشت ءِ سرا بلکہ اثر کپی، بلے مردم ءِ مچی میڑی کہ کمتر بی، ہو سکتا ہے آئی ءِ تعداد کم بہ بڑی، انچو مہ بڑی۔ نوں کرونا ءِ رکگ ءِ خاطرا منی نزدیک ءَ درستاں چی سیف ترین و حفاظت ترین جاگہ ہر یک مردمے وتی لوگ آں۔ جی۔ مردم گیش چہ گیش وتی لوگاں بنندی۔ جی، بالکل۔ لوگاں بنندی و ماسک استعمال بکن اور سینیٹائزر استعمال بکن۔ او ٹیم ٹیم ءِ سرا گھنٹے دو گھنٹہ بعد وتی دستاں کہ ہستے شریں وڑ پیمیا صابون بجاں۔ جی، بالکل۔ او بازار ءَ گیش چہ گیش مچی ہجومانی توکا روگا چہ پہریز بکن۔ جی۔ بلے پدا بھی اگاں وقتی آئی ءَ مثال ءَ اچے ضرورتی ایمرجنسی بو کہ بازار ءَ آئی ءَ روگ بوت، گڑا آ بازار ءَ وقتی رو ماسک استعمال بکن او سینیٹائزر استعمال بکن۔ جی۔ او مخلوق ءِ مچی ءَ چہ کمکی وترا فاصلہ بکن۔ ادا واجہ انو چلگائیں کرونا ءِ بارہ شعور آگاہی مہم کہ رحیم صاحبیں سجے تمپا ماسک بار کنگائیں، وت بازار ءَ وتی دکان ءِ بچکاں بازار ءَ درستاں لوٹائینگائیں۔ اے ڈبی ءِ ماسک ایریں۔ مارا ہم لوٹی کہ ما ہمے شعور ءَ وتی علاقہ ءِ توکا زندگ بکنیں و اے چیزاں دیما ببریں کہ انو اے سک باز پھیلتا مئے علاقہ ءِ توکا و باز نقصان دہ ایں و مکمل بالکل تصدیق شدہ اموات ہم بوتگاں بازیں، اے وجہ ادا ماسک بار کنگایاں۔ گلیں چاروکاں، اے وفد اتکا اے سی صاحب ملاقات ءَ، اے واجہ رحیم صاحب سربراہی ءَ ما اتکگیں، گوہرام یوسفیں، اسد تگرانی، آ سنگت مئے ہمراہ اے اتکا کرونا ءِ بابت ءَ کہ یعنی اے سی صاحب ایکشنے بزوری، کرونا تحصیل تمپ ءِ سطح ءَ پھیلتا و تحصیل تمپ ءِ کہ ہرچ ہلک و دمگے ہستیں، ادا کرونا وتی مکمل پاد ایر داتگ انت و باز نقصان دیگا ایں۔ ہم صبح سرا نوں اختر عمر ءِ گوما منی گپ بوتگا، اوشی ہم صبح سرا ما پاد کئیں باقاعدہ اعلان بوگا و اے بالکل ہما کیساں کہ ایشانی وفات بوتگاں، اے باقاعدہ میڈیکلی ایشانی ٹیسٹ بوتگاں، کرونا ایشانی سرا مکمل ثابت بوتا کہ اے کرونا ءِ مریضاں۔ و باید ہمشی کہ مئے عوام ءِ توکا یک شعورے بیاریں کہ ایشی ءِ توکا چے چے کنگ لوٹی، یک لوگے ءِ توکا اگاں اے وڑیں مریضے بو، باید ہمشی کہ چے مئے وڑا، یعنی ما چے اندازہ تک آئی ءِ حفاظت ءَ بکنیں، چے اندازہ ما وتی حفاظت ءَ بکنیں، بازار ءِ مردمان چے ذمہ داری بی، لوگ ءِ مردمان چے ذمہ داری بی۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے ایش انت کہ انوگیں وہدا مئے علاقہانی توکا کرونا آماچیں مردمانی تعداد شمئے ذہن ءِ توکا یا شمئے ریکارڈ ءِ توکا ہست انت کہ مطلب چیچو حد گیش بوتا کرونا وائرس؟ مئے ملک ءَ کرونا وائرس ءِ گیشی و کمی ءِ حد حدود نے۔ جی۔ پرچہ نے کہ آئی ءِ گیش بوگ و کم بوگ ءِ مستریں چیز ہمیش کہ ٹیسٹ ملک ءِ توکا کہ بی، جی۔ گڑا مردم ٹیسٹانی حوالہ معلوم کت کن کہ چچو پازیٹیو بوتگاں، چچو نیگیٹیو بوتگاں، گڑا مردم اندازے جت کت کن۔ جی، جی۔ بدبختی ءَ مئے ملک ءِ توکا کرونا ٹیسٹ تربت ءَ بی، او مئے تمپ ءَ مند ءَ اے علاقہ مثلاً مئے نزدیک بلے تمپ ءِ خاص کر علاقہ ءِ توکا 100 مردم ءِ توکا زیادہ زیادہ دو مردم اگاں برو وتی ٹیسٹ ءَ کن۔ بالکل۔ وتی ٹیسٹ ءَ کن، اول چہ کہ اگاں نیگیٹیو بو، نیگیٹیو بی، بازیں اچیں مردم ہستن کہ پازیٹیو بی، پدا ادا کیت گوشی، من کرونا، گوشی من کرونا پازیٹیو ایں۔ اچھا، اے چیز ظاہر کنگا ہوں یک، خدا بزاں، اے بی بنے مڑا اے چی کن، جی، ہمیں بالکل۔ کرونا ظاہر ہوں نہ کن۔ و باقی مئے وتی ملک توکا مقدار بڑگا ہما علامت کہ چیزی کرونا ءِ بن۔ جی، بالکل۔ ہما علامتانی حوالہ ما گوشت کنیں کہ مئے ملک توکا کرونا ءِ تعداد گیش یا کم بوتا۔ اچھا۔ کہ ہما علامت مردم گندی، مثال کلگیں، پشانکیں، پاد درد کناں، کسانیں کسانیں مردماں کہاں گوشی مئے پاد درد کناں، مئے سر درد کناں، ٹیمپریچر ہستیں، برے 103 ٹیمپریچر، برے 104، برے 103، برے 102۔ نو اے حوالہ کہ ہستیں مردم ہمے گوشت کن کہ کرونا مئے ملک توکا ہست، چہ تعدادی ہست، جی، بالکل۔ ایشی صحیح تعداد معلوم کنگ نہ بی۔ ناکو تو ادا نشتگ ئے، اے بیماری پیلتا، ترا ماسک دپا نی، ٹکا تو جتا؟ ما نہ جتا۔ چی واسطہ؟ ما نہ جتا، ما صحیح نہ۔ تو صحیح نہ، ٹکا جند ہست یا نیست؟ نہ، ما صحیح نہ، من کسا نہ داتا۔ اے اسپتال، سیول اسپتال نظر آباد کا ٹکا اتکا نی، تو سرپدی نیست؟ کجا سیول اسپتال؟ اے سیول اسپتال، ہائی اسکول پشتا گراؤنڈ کرا۔ تو برو ترا ہستے یک پیناڈول گولی نرتی، ادا تے گولی مولی، مچے کو جا ادا لگگا ہیں، ویکسین بوگا ہیں۔ نہ کہ ادا اسپتالی ہستے۔ یہ اسپتال ہستے، اس مروش ہستے۔ تو باندا برو ادا ویکسین ہستے بجاں۔ و باقی ماسک، ماسک دپا نہ کنے، ایشی وجہ نے ما اور نشتگیں بیماری پھیلتا، مردم دست ملے شما یہ بیماری نہ مننے، یعنی نیست شما گوشے ہستے۔ تو شے بیماری جن۔ اچھا، مئے علاقہ توکا اے مردم اشتا ڈاکٹر ٹیسٹ کتگاں، بازیں مردم وفات تا ہمے بیماری ءَ، تو شے ڈاکٹر دروگ بستا اے بیماری جن نے؟ ڈاکٹر نہ، اے بیماری نہ کشتگاں، اللہ کشتگاں۔ بے شک اللہ کشو کہ انو یک مردمی چوکے، یک مردمی تیری جان کشی تیشی اللہ نہ کشی؟ بے شک، بلے اے سبب نے۔ اچھا، گڑا بیرے مگی یعنی؟ اے سبب نے، اللہ سبب کتا ہمیشہ بیماری، نام بیماری۔ نہ، انو جیسا کہ یک مردمی چوکے، یک تیری جا کشت، آ پدا بیرے مگی کہ اللہ کشتا؟ بلے بیر دیگی۔ جی، گڑا آ بیر تو وت گوشے کہ بیماری سبب ہے، گڑا یہ یعنی آیا سبب ہے نہیں؟ گپ پیشے ادا ہچ انتظامیت جند نیستی کار۔ یہ ویکسین بوگا اسپتالا؟ ما صحیح نہ بیتا ما درما۔ اچھا۔ ایسا ہچ نہ بوتا، کسا جوت نہ کتا، کتے دا یہ اسپتالا ڈاکٹر جند نیستی۔ یہ اسپتال مفتا پچے، ایسا تو برو دا 12 بجے ہر تو کا چکر گا اسپتال، ہر چی کے من کرے بلے گپ در۔ چی ہستے؟ یک پیناڈول گولی تر نرسی، یک ترے کہ ہستے کسانے پکی نرسی۔ ادا ایم بی بی ایس ڈاکٹر نشتا ہستا؟ کجا نشتا؟ اے اسپتال ءَ؟ ہچ نہ نشتا، ایشی منی دست پاد ما اشکن تیرا۔ ما اچھا۔ یا شتگن شن کے رکھ منا یہ گپ کیس ہو جی۔ تو شتگے ڈاکٹر جند دانے؟ ڈاکٹر کس جستا تے گنے۔ اچھا۔ اچھا، برو تو کراچی تربت چٹی لکھ دو، 5000 گولی تے سرا مشی برو گولی بنا۔ بلکہ تے بیماری انچنے دا علاج نہ بی ترا شن دیما برو۔ 5000 کلدار گولی من سرا۔ نہ چونا یا نو تو سرپدے ویکسین ہستے، نو تو روے ویکسین ٹوکا جانے گا، نو من ترا حال دیا گا کہ باندا برو ٹوکا ہستے۔ انشاءاللہ باندا رے۔ باندا روے انشاءاللہ۔ صحیح، مہربان۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے ایش انت کہ اے بیماری نوک کہ وھدے ظاہر بو چائنا ءِ توکا یا ایدگہ ملکانی توکا، تو مئے علاقہ ہمے شوشہ چلت کہ اے بیماری نئے، دروگیں قصہ انچیں جوڑ کتگیں۔ و انوک کہ اے حالتاں، اے وھدا مئے علاقانی توکا اے وائرس کہ اتکا، تو چے شے مہلوکا چنچو سنجیدہ ایں حوالہ؟ اے حوالہ مردم دو وڑ گندی۔ دوئیں وڑانی توکا منی جند ہمینچو اندازہ جت کت کن کہ مخلوق اینچو سنجیدہ نہ ایں۔ اچھا۔ چیا سنجیدہ نہ ایں کہ من ترا کسانیں مثالے دئیں، منی جند مرچی اسپتال ءَ ڈیوٹی ءَ بوتا و مئے اسپتال ءِ توکا کسے کرونا ویکسین لگی۔ لگگا ایں، جی، کرونا ویکسین چلگا ایں۔ نوں من چارتا یک مردمے اتکا کہ ویکسینیٹر کجے، من بریگوں وتی لوگا، منی جنینا، منی ماتا، منی گوہارا بلے ویکسین کن۔ اچھا۔ ما گوشتا ویکسینیٹر انو بازار ءَ کہ انچو برتا تئی وڑا ویکسین کنگے واسطہ۔ جی، بالکل۔ او اے چما وقتا نشتا کہ ویکسینیٹر دو بار اتکا، پدا چہ زرتا برتا وتی لوگا مردم ویکسین کتگاں۔ اچھا۔ اے حوالہ کہ مردم چوری، مردم چوری، مردم توکا سنجیدگی مردم گندی۔ بالکل، بالکل۔ بلے پدا ایشی چی بعد دگہ مردمے ہستیں بازار توکا بیمار ایں، تو مان اے دگہ آدگہ ہمے گپا جناں کہ اے مردما کرونا ایں، اچھا۔ حالتی شر نہ ایں۔ ڈاکٹر بیا بچارے، ما آئی چارگا وقتی رہیں۔ منا مردمانی ہمیچوکی بلائیں مچی جمع ایں۔ اچھا، مریض سرا مردم مریض سرا ہمیچوکی بلائیں مچی جمع ایں کہ منا مریض سرے روگا تک، یعنی آرام سرا ما شوت کت نہ کئی، ما لگت کناں بکی، پروشاں بکی، شاید ما بکنزینی، یا آدے ما بکنزینی، نو بری پہ مریض برسی۔ جی۔ اے چیزا مردم چوری کہ تو یا کسی کہ ہما ٹیسٹ اگاں نہ بوتا، بلے تو ما ایدگہ آکا گوشے کہ یہ علامت کرونا ہے گا۔ کرونا ہے گا، جی ہو۔ و تو زانے علامت کرونا ہے گا، تو روے ویکسینیٹر برے وتی لوگا ویکسین کرے، گڑا باید اے مریض سرا ایچو مچی مہ بی۔ مہ بی، جی ہو۔ ایا فاصلہ بی، مریض بلن وتی حساب بلن تی مریض کسی وتی لوگا یہ مخصوص بکنا جاگہ یا۔ او اگاں کسی آپی و تامی چیزی کا ماسک استعمال بکن، او فاصلہ استعمال بکن۔ جی۔ باید ایچو مچو میڑی مہ بی، بلے اے مچو میڑیا کہ وقت ما گندیں، ما چاریں مردم کو مری، اے بیماری سنجیدہ نہ، سنجیدہ نہ ایں۔ بالکل، ما چو سنجیدہ، بالکل۔ شما ایشی متعلقہ سرپد نہ اے، شما نزانے، برا انو چیزی وقت مردم گندی کہ مردم توکا ہمیں بیماری خوف دل توکا نشتا۔ جی، ہو۔ بلے وتی ضرورت واسطہ یہ خوف پر پشت کن تو وتی مچی بھی، میڑی بھی، یا کسی پلان جگہ کہ گوکے کشتا خیرات ہے نا، نہ ماسک دپا، نہ چیزی گوں، نہ سینیٹائزر جتا، رو تو منا تو دیران دے، ما ترا تیران دے، وتی حیرات گیری نہیں۔ جی۔ نو ایشی چہ مردم ہمیں اندازہ جا کہ مردم وہ مریض، مرض ہچو سنجیدہ نہیں۔ سنجیدہ نہیں، جی، سنجیدہ بالکل نہیں۔ اچھا لطیف صاحب، اے کرونا کہ مئے ہند و دمگاں نو باز ایں، تحصیل تمپ ءِ ہند و دمگاں، تئی اندازہ تک اے کرونا چی اندازہ تک پھیلتن و تحصیل تمپ ءِ کجام بازار ایں کہ آئی توکا تئی خیالا کم ایں و کجام بازار ایں توکا زیادہ ایں؟ چہ کرونا مئے ہند و دمگاں چونیا سرکاری اعداد و شمار مطابقا و سرکاری ٹیسٹ و معائنہ حوالہ اے ڈول چیزے نے، بلے ما گندگائیں کہ کرونا سجے بازار پھیلتا و مھلوک گیشتر مریضیں و بیماریں۔ انو ندر آباد ءَ اشکنگا اے بیماری وبا سک کپتا۔ آئی ءَ ہما نشانی و آئی ءَ ہما اکسیں وڑ پیم استاں، کرونا کسے مشابہ کناں۔ مردم زانگ بی کہ کرونا ایں۔ و باقی ملک آباد ایں، ندر آباد ایں، آسیا آباد ایں، تمپ پل آباد، اے ایریا کہ مئے کسے بازار ءَ ما گندگا ایں، ادا وبا سک کپتا۔ باقی حکومت چے گوشنت، غیر مخلصی حوالہ ادا کسے تدارک آئی کم بیگا ایں۔ آ بایدیں ادا ویکسین پرووائیڈ بکا، ادا بایدیں مشین و ٹیسٹنگ ایدگہ آدگہ سامان کسے بازار مہیا بکا اسپتالاں، و آئی عملہ کسے بازار بازار آئی ویکسین کسے بجنائنا۔ اے حوالہ ما ہمے سمجھیں کہ ادا تدارک واسطہ ادا سرکار باید مخلص گیشتر بہ بی۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے ایش انت کہ اگاں فرض کن اے کرونا ءِ آماچ بو یک مردمے، تو آئی ءَ ابتدائی چے کنگی، مطلب کہ آ ایشی ءَ شکست دات بکن، وتی جان سلامت کت بکن؟ و انچو کہ من ترا پیسرا گوشتگ ات کہ مردم اگاں کرونا نہ ایں، آ کرونا ءِ واسطہ رکگ ءِ واسطہ من ترا انچو گوشتگ، اے واسطہ لوگ درستیں چیزاں چہ سیف تر ایں۔ جی۔ و آ مردمے کہ گپتا، آ ہوں وتی چار دیواری ءِ توکا یا وتی لوگ ءِ توکا یک مخصوصیں کمرہ وتی واسطہ مخصوص بکن، پرچا کہ آئی گپتا۔ اچھا۔ و آئی گپا ہمے خیال ءَ بداری کہ منی لوگ ءِ توکا منی فیملی ہستے، منی چک ہستاں، یا کہ بازار ءَ من رہی منا اے وائرس ہستیں، من ٹیسٹ کتا، من پازیٹیو آں۔ جی۔ او دگری چہ منا چی برکیت، او من وت کہ ہستی برکی، گڑا درست چی گیتے وتی لوگا بداری۔ اچھا۔ او خوراک بوا۔ خوراک ضروری۔ خوراک ضروری ہے۔ وقتی خوراک کہ نوا، گڑا آئی ہما قوت مدافعت کمزور بی تو آ بیماری گنتے آئی سرا غلبہ بی۔ جی۔ گڑا خوراک بوا، او باقی اگر ٹیمپریچر چیزی بی، پیناڈول، کالپول گولی بوا، وتی ٹیمپریچر ڈاؤن کرنے کے واسطہ، او گیش چہ گیش ماسک استعمال بکن، او وتی لوگے توکے مردماں چہ فاصلہ اختیار بکن، او وتی لوگا چہ محدود بی تاکہ جان سلامت بی بی، تو پدا ٹیسٹ کو کہ وقتی ٹیسٹ نیگیٹو ہیں، گڑا چو وتی حساب لوگ مردماں گڑا اور تور بی بی تو۔ اچھا، لطیف صاحب، اے کہ بیماری پھیلتا تئی خیال توکا کہ نظر آباد توکا خاص کر آ بالکل تصدیق شتا کرونا ڈیتھ بوتگا۔ تئی خیال توکا اے ڈیتھا چی رند مردم توکا ایک ترسے اتکا، مردم چی اندازہ تک پاریز کنگا یا ان انگا تک مردم پاریز کنگا نہ ہما بکن وتی دل؟ بچا ادے مردم چم ترس نا۔ نو ادے کہ ہمے انوگیں دوران کہ چیزے ہما اموات بوتا، موت بوتا، نو ایشاں چہ مھلوک کم و باز ترسگا ایں، آ کسیں ایس او پیز ءِ سرا عمل کنگا ایں، عمل خیر نہ کنگا ایں، بلے ہما ماسک چیزے کہ رسیتے مفتی آیا زوریت، و باقی چینا روگا ایں، وتی ویکسین ہم کنگا ایں، کم و باز شن توکا ترس و بیمی کیفیت پیدا بوتا۔ شے تدارک واسطہ نو دگہ ہچ نہ بی، بس وتارا فاصلہ سرا بکناں۔ و غیر ضروری تر و تاب مہ کناں۔ نو ضروری کارے چیزے بی یا در بیاں، باقی غیر ضروری تر و تاب مہ کناں، ایشی واحد حل ہمیشے۔ ما نو اتکگ و نشتگیں واجہ چیف صاحب امداد بگٹی ءِ کرا۔ واجہ اے بابت کہ بیماری پھیلتا، اے بیماری ءَ نو تقریباً 2-3 سال پورا بوگا انت، تو چیف لوکل گورنمنٹ تحصیل تمپ توکا اے بارہ تو چی ترتیب کتا، چی لائحہ عمل تے ہستے، چی کنگا ئے؟ مئے وجہ کوشش ہمیش، اولی ایش کہ انو قوم باید سمجھدار، انگت سمجھدار بہ بی۔ اے زانتکاری و اے چیز آئی وتی فائدہ واسطہ ہیں، باید آ اے بیماری و اے چیزا ہر چودا چہ وتا دورتر بکن۔ ما قوما را گوشاں شعور توکا پیداک بکا، یکی چہ دومی اے پیغام ببا بدنتے کہ وجہ اے ماسک، اے چیز، اے وتی حفاظت کنگ و یا چو ڈمب و ڈامبے توکا روگ، اے شریں چیز دے، ماسک لازماً پہ بکنا، ہر جاگہ با ماسک وتی چیا بکنا۔ اور یہ آگاہی مہم ہم شروع کتا، چہ وتا چہ ہم شروع کتا، چہ میونسپل کمیٹی چہ طرفا چہ بعض جاگہ با ماسک ہم داتا، بعض جاگہ با پیناڈول گولی کہ یہ وقتی صورت یہ کار دا ہم داتا۔ اور انگا میں کوشش ہمیش کہ ما آنہی سہولت ہم بدیا اور با کوشش کناں کہ دیگہ با بازار ءَ اسپرے ہم توکا بکناں گو۔ سر، اے بیماری تحصیل تمپ ءِ توکا تئی خیال ءَ چی اندازہ تک پھیلتا؟ باز، تقریباً نو باز پھیلتا و انگا پھیلگا ہیں تو ایشی اگر چونکہ روک تھام مبی، بالکل سخت تیزی ءَ گوما پھیلی، پدا کنٹرول ءَ چہ ہم ڈن۔ ڈاکٹر صاحب، دے جست ایش انت کہ انو کرونا ویکسین اتکا، ہمے علاقان توکا باقاعدہ ویکسین بوگا ہیں، ویکسین جنگا ہیں مخلوقات وتارا، تو یہ گوشت کنے کہ یہ ویکسین جنگ چنچو اہم ہے مخلوق کے واسطہ؟ ویکسین کہ استیں بلاہیں اہمیتے داری۔ اچھا۔ ما کمکے چہ وتا چہ پشترا برویں، مئے پتانی دور بوتا۔ جی۔ اے بازارانی توکا گرمپک کپتا۔ گرمپک یا بیماری بوتا۔ اچھا۔ گرمپک کپتا، گڑا مردم چہ بازارا در کتا، انچو خطرناک بوتگا اے بیماری۔ رندا گڑا آہستہ آہستہ وقتے کہ اشانی ویکسین در اتکا۔ جی۔ ویکسین یک یا گوشاں بیماری ءِ علاج کنگ، یا کہ گوشاں بیماری ءِ بنیاد ءَ چہ ختم کنگ۔ نو ویکسین مطلب شی ہما بیماریانی ختم کنگ ءِ یک کوششے۔ جی، بالکل۔ نو ویکسین کہ بوتگاں، وقتی ویکسین مردم بوتگاں، پدا گورنمنٹ ءَ وقتی ہمے گرمپ و خطرناکیں بیماری بوتگاں، ویکسین ءَ چہ بعد وقتی بیماری کہ ختم بوتگ، گورنمنٹ ءَ اعلان کتگ کہ شما یک گرمپ کے مریضی در بگیجے، اچھا۔ منا پیش بدارے، من شمارا 10,000 کلدار انعام دئیں۔ جی، بالکل۔ و ایشی چہ باوجود مئے دورا بچار، سہرک بوتا۔ جی۔ سہرک کپتا ای بازاریں توکا تو تارتگے سوائے ہما ازگند بوا من پورے سجیں بازار اندرو پینتگ۔ اچھا۔ اے ہبرا کہ مردم ابھی مجھے نمی بوتگ کہ گرمی بدیے۔ سورک، اچھا۔ گرم بدیے، سورک بلی در کہاں، آ کم بشانگی توکا کتا، لوگ توکا کسے بند کتا، جی۔ بستر سرا واپیتا، دگہ مردم کرے روگا نیشتا، ہمیں بشانگی توکا ازگند دود داتگا، دود تا جاگہ گرم داتا، یہ بازار دود تری، بوا، اچھا۔ اندرو پیتا۔ نو، ایشی چہ بعد وقتی کہ ویکسین در اتکا، جی۔ ویکسین بعد، یہ پیسرے نسل ءَ چہ کستریں نسل ءَ، مطلب جانو گیش چہ گیش مردم ویکسین بوتگ ایں، اے نوکیں نسل ہرچی بوتا، اے مطلب اے میزلز ویکسین بوتا۔ جی۔ سورک ءِ وقتی کہ ٹکا یا لگتا، انو الحمدللہ سورک ہستاں، سورک کپی بری بری ملک توکا، جی۔ مئے ملکا کپی، بلے ہمے گونڈوا کہ سورکا گپتا نا، آ گونڈو وتو نزان منا سورکا گپتا کہ نہ گپتا۔ جی۔ آ وقتی کہ ویکسین نہ بوتا، سورکا مطلب شے مردم باید ہمیشہ ویکسین کرے، آ مگیپت۔ مگیپت، جی۔ او بلے پدا بھی اگر ویکسین یا کمکی انگورا آنگوری بوتا گو، آئی گپتا گڑا انچو گپت کہ وتی لیبا بوتا، دو دانا سورک در اتکا پدا وش بوتا، آ نظام نہ سورک بوتا، نہ چوشیں ٹیمپریچر بوتگی۔ نو ویکسین ءِ بلاہیں اہمیتے۔ جی، ویکسین بالکل۔ ہما بیماری ءِ ختم کنگ ءِ یک کوششے۔ نو مردم گیش چہ گیش ہمے کوشش ءَ بکنت کہ ویکسین بکنت۔ جی، ویکسین ءِ بالکل۔ مزنیں اہمیتے۔ و گوستگیں بیماریانی حوالہ ما بچاریں، تشنجیں، کالی کانسی ایں، جی۔ ایشانی ویکسین ءَ گونڈی ءَ کسے چکا لگگا ہاں، مثال، پریگننٹیں جنین آدم ءِ واسطہ کہ ہستیں، چنے ویکسین لگی، مخصوصیں، جی، ہاں۔ مخصوصی ویکسین ہستاں۔ نو آ کہ جننتی، ایشانی واسطہ یک ویکسینانی بلاہیں اہمیتے کہ آ مرض آئی اول و نگیپت، اگاں بگیپتی گڑا انچو زیانی نہ دنت۔ بالکل صحیح۔ نو ویکسینانی بلاہیں، من زانگا ویکسینانی بلاہیں اہمیتے ہستیں۔ باسط یک باشعوری مردم، باسط تعلیم یافتہ علاقہ شما مردم زانگ بے۔ شما ای بارہ چی شعور وتی علاقہ مردمان دیگا ہے؟ آ جیسا کہ ماسک دپا نہ کنگا، آ ڈاکٹر گوشگاں دست مہ ملائینے، فاصلہ بدارے۔ شما ای بارہ وتی علاقہ ہما کہ مردمان ناسرپداں یا کہ نزاناں، شما ای بارہ آگاہی مہمی چلائینگا ہے، سرپدی دیگا ہے کہ ماسک دپا بکنے وغیرہ وغیرہ؟ نو ایشی کہ ما ہرچی کہ مئے سنگت سوسائٹی ہما اجتماعی یا کہ مچی چیزی بھی ما آہانا سرسوج کنگا ہیں کہ اے بیماری ءَ مذاق مہ سمجھے، وبا ءَ مذاق مہ سمجھے، اے بلائیں مرضے۔ و ایشی ءِ مستریں حال فاصلہ ایں و ماسک دپا کنگ ایں و ہرچی کہ وسائل چیزے کہ آ ما دستان شودگ ءِ ما دوا ہستیں، آئی ءَ کارمرز بکناں۔ و ما وتی ہرچی کسے گدرنگی کہ چیزے بی ما گوشتا با ایشی ءَ چہ مخلص بہ بے، ایشی ءَ چہ پاریز بکنے و دست مہ ملائینے، ہما فاصلانی سرا بے۔ و ماسک وتی دماغاں بدیے، سارے ساٹے آئی عمر 100 سالے۔ نو ما وتی کسے وسواکانی حوالہ کسے سنگت و سوسائٹی ءِ مردماں کسے گوشگا ایں۔ مہربانی۔ سر، بازاری سطح کہ مردم تئی کرا کایاں، کاغذانی دستخط وغیرہ، اے کوآپریٹ کنگا، باز عوام شمئے گوما کوآپریٹ کنگا، شما اے شعور آگاہی مہم کہ ما وجہ گوما ما ایشان ہرچی سرپدی داتا، اے سرپد نہ باں، بلے نو عوام زانگا کہ واقعی وڑی چیزی ہست۔ اولا عوام او گپے جندہ را غلط سوچتا، غلط زانتا، بلے نو زانگا کہ واقعی وڑی بیماری است، چیا کہ ڈیلی روچ یک دو مردم، سے مردم یا علاقہ توکا مرگا انت اور روچ چار پنچ مردم داخل ہم بوگا انت۔ نو مخلوقات توکا آستے آستے شعور آگا انت اور ما اے ٹرانسپورٹ وغیرہ، اے مارکیٹ وغیرہ، اے درست واجہانا گوشا کہ وتی ہر چیزی بھی وتی ہما گراک را تاکہ روک تھام بکن وتی را۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے ایش انت کہ انوں اے گپے چلگا انت کہ کسے اگاں ویکسین مہ کن، آئی ءَ ویکسین کارڈ گون مہ بی، تو آئی ءَ باقاعدہ ادارہانی توکا کہ آئی ءِ واستہ ممنون بی و جہاز ءَ یا کہ سفرے کجا حسابیں جاں، آئی ءِ سفر ہم نیلاں۔ اے گپ ءِ توکا ڈی سی صاحب ءِ چچو صداقت است؟ بچار، ما اگاں بچاریں مرچیگا چہ پیسر، اے ماہ، اے دو ماہ تاکہ کرونا بوتا نا، جی۔ اے گپ توکا صداقت ہست، پرچا کہ مئے چکاں براتاں دبئی آں۔ جی۔ اودا وقت چھٹیانی آئیگے ٹیم بی، جی۔ آیا کرونا ٹیسٹ لازم کنگی ہیں۔ کرونا ٹیسٹ وقت پازیٹیو بی بی، اچھا۔ آیا اگر ٹکٹ گپتا یا نہ گپتا، آئیے جہاز دیم دیگ نبی، آئیے چھٹی کینسل کنگ، اچھا، واپس کنگ۔ ہمودا قرنطینہ توکا بی، تاکہ وش بی بی، و پدا ٹیسٹ بکن، آئیے ٹیسٹ کسے نیگیٹیو بی، نو آئیے سفر کلی۔ اچھا۔ و وقت کرونا ٹیسٹ ترا گون نہ انت تو پاکستان ءَ چہ ڈنی ملک ءَ شت نہ کنے، و ڈنی ملک ءَ چہ پاکستان ءَ آتک نہ کنے۔ و مردم اے گپ ءَ چہ ہمینچو اندازہ جت کت کنت کہ ڈی سی صاحب اے گپ ءِ توکا صداقت ہست۔ جی، بالکل۔ باندا تو گاڑی ءَ سوار بئے، تو کہ ما کراچی ءَ رئیں، ترا ہو سکتا ہے چونکہ شناختی کارڈ جستا کنا، ہو سکتا ہے ترا میں کرونا ویکسین ءِ کارڈ ءِ جستا بکناں تو۔ کارڈ ءَ بلوٹی، جی۔ او ما چو اش کتا کہ ادا ہرچ مردمے ویکسین کاں، آنی نام بنی لسٹ ءِ توکا، او لسٹ کسی تربت ءَ دیم دیگ بی، ڈی سی صاحب یا ڈی ایچ او صاحب، ہمیں لسٹ ءَ پدا نادرا دیم داں۔ اچھا۔ او نادرا چو چاری اے ڈوز ءَ داتا، دومی ڈوز ءَ وقتی کہ آ داں، نادرا چو گوشاں کہ آئی واسطہ یک کارڈ بنی۔ اچھا۔ تو انچو تک مسئلہ نادرا کہ شتا سرے نا، آئی انچی اہمیتی منی کلا کہ شناختی کارڈ اہمیتی ہستے، آئی ہوں انچی اہمیتی بیتا کہ کرونا علاقہ توکا ہستیں۔ جی، بالکل۔ او کرونا متعلقہ گمان بی کہ چتو گیشتر سختی بی بی۔ جی، بالکل۔ انو ما بینک کار ہمیں وتی تنخواہ گریں، ممکن ہے بلکہ ما اگر ویکسین مکنیں، آنی گوشگ ہمیں بی کہ مردم تنخواہ مرسی، جی۔ مردم پنشن مرساں، او مردم ہمیں ادارے توکا پترگا میلی تر، انو ترا گوشی تو بینک کا پترے گوشی ماسک دپا کن بیا۔ بلے رندا ترا گوشی گڑا بلکہ ہو سکتا ہے کرونا کہ ہستے ویکسین منا رزلٹ بدے، منا ثبوت بدے کہ تو ویکسین کتا۔ جی، بالکل۔ نو ایشا جہاں تک منی خیال ہے ایشا اہمیتی ہست۔ جی۔ ڈی سی صاحب گپا یک وزنی ہست تا حدی تک۔ ما ہمینچو محسوس کنیں۔ جی، ڈاکٹر صاحب، تئی منتوار کہ تو مارا وتی وہد کشتا۔ وجدان باتے، منتوار شمئے باز باز، مہربانی باز باز کہ منی وڑیں نازانتی شما انچو ٹائم دات، شمئے باز باز منتوار۔ اے سر، تئی خیالا اے بیماری کہ مردماں گی آ لوگ توکا بیماری بی، آ لوگ مردمانی چی اندازہ تک آئی ہما فرض بنی کہ چی اندازہ آئی چارگدار بکناں، چی اندازہ تک آئی گوما فاصلہ بداراں یا بازار مردمانی بابت چی؟ بالکل فاصلہ بداراں، آئی را یک کریا بکناں، یک کمرہ یا بکناں، آئی را با مردم کہ آئی تیماداری کا، آئی را ماسک ہم چی بی بی، آئی را دستانہ ہم دستا بی بی، ہما حساب آئی تیماداری یک مردمے محدود بکناں۔ اے نہ کہ سجے دنیا کہتے پلانا واجہ چارگا اتکگا، اے غلطی چیزی۔ واجہ چارگا اتکگا تو واجہ ہما یک کریا برو منے، واجہ مردمے را جست کن۔ اور اے دستے ملاری نکائی، و بغلے کنکائی، او خرابیں گپے ہو۔ انو مئے ہمراہداری کنگا ایں واجہ اختر عمر۔ اختر صاحب، اے گومازی توکا اے بیماری کہ پھیلتا، ایشی چی اندازہ نقصان داتا، چی اندازہ تک پھیلتا، و شما اگاں پھیلتا، نقصانی داتا، شما چی لائحہ عمل شاگئی شعور مہم چلائینگا، چی چی کتا، چی چی کنگا، چی چی شما پلینا؟ ایشی کہ درستاں چہ پیسر اے باز وشیں قدمے کہ شما میتگ میتگ یا بازار پہ بازار ترگائے و ہمے آگاہی ءَ مردماں سر کنگائے۔ ایشی واسطہ ما اشی پلے کارڈ چست کتا، واک کتا، بلے چونائی لاشعوری توکا مئے نیمگ مردم درو زند گوازینگا۔ کرونا یعنی سرپد بیگا نہ، آ گوشاں یہ تپی کلگے، بلے حالانکہ ہمے تپ و کلگ واسطہ تقریباً گومازگے ہمے ماہ توکا تو مرچی تقریباً 13 تاریخ ایں، ہمے 13 روچانی توکا شش ہپت کس آ یعنی چہ وتی جانا شتگاں، یعنی زوال بیتگاں۔ او انچو پھیلتا تو میڈیکل اسٹوراں روے، اودا ترا جاگہ نہیں۔ او ڈاکٹر شکر اللہ ہے کہ یکی کپے گی ہست، ہمے یکیں کپ انچو رشاں، میڈیکل اسٹور دیرا رشاں، پنڈول گولی اگیں تو نامے بگرے، آپ بہا نہ رسی۔ او ما گوں موجودہ حکومتیں یا مئے چیف افسریں یا ادا اے سی ایں، آئین گوما مئے دزبندی ایں کہ خاص کر ہمے آگاہی مہم بچلائیناں۔ او ہمے ٹوکا کہ اتکگاں ویکسین ایں کہ اسپتالانی توکا جنگ بیگاں، انچیں مردم ات کہ آ ایشی سرپد نہ ایں۔ او دنگا نزان کہ ویکسین جند چیے۔ او آ مردمانی ہمیشی کہ ای باریں مردم زوال کن، ای مردم کشی، گیشتر ملائیں مردم۔ ما انچیں پانچ شش مردم دیما نام گپتا، آ ایشی تیار نہ۔ لہذا مارا گوں مئے اے سی صاحبا او چیف افسر کہ ہستیں آیانی گوما و اعلی حکاما گوں ہمیں دزبندی کہ آ خاص کر ای مسیتانی توکا اعلان بکنائینا او ملایانی گوما رابطہ بکنا۔ چیا کہ مذہب بارگیں جاگہے۔ او آ کہ گپے کناں، آئی گپ ءِ پشتا ہزاراں مردم پاد کے، او آئیا سرپد باں، آئیا گوش داراں شرتر۔ او لہذا ای انچینی کم سے کم ماسک وا ہر کس بہ بندی۔ اگیں بازیں مردم وتی حفاظت کت نہ کن، ماسک ءِ قیمت انی آتکگ 10 روپیہ و 20 روپیہ ایں۔ اے 10 روپیہ و 20 روپیہ من تو گٹکا کنیں، سگریٹ کنیں و ریچیں۔ یکیں روچا بارے من تو چنچو ہمیں چیزیں خرچہ کت کنیں، اے ماسکا من تو بست کنیں۔ باید ہمیشیں کہ مارا گوں ہمے میتگیں مردماں، راجا و کلیں عواما گوں ہمے دزبندی ایں کہ آ ماسک ببنداں، وتا پاریز بکناں و ہر کس کہ کمکی گنداں کہ پرز کن یکیا کلگ ہستیں، پشانک ہستیں، لہذا آ وت لوگا درم ہے۔ چونائی ءَ نا ضروری نہیں، ما روچے سے رندا یا چار رندا ترا گنداں، روچے سئیں چاریں رندا بگراں ترا بغلا بکناں۔ اشی ضروری نہیں، حال جوڑی ڈڈی، ہاں تو گندے تئی طبیعت شر نہیں، ترا پشانکیں، ترا کلگیں، تو لوگا درمیا۔ او دگراں اے مشکلات یا ہمے وبا کہ کپتا، اشی آئی شکار کنگا برکیں۔ اے سر، اے ویکسین کہ اتکا ادا، ویکسین نہ جنگاں گیشتر ہمشا ویکسین 2 سال بعد مردما کشی، اے بارہ اے سر درست وجہ غلطیں گپاں، اے بالکل غلطیں گپاں، ایشی سرا تنگر ہچ وڑی نیست کہ ڈاکٹری رپورٹ ہچ نیست کہ وجہ کجام قوم آرا وتی آئی آرا سرکار کی وت کشتیں۔ اے غلطیں گپاں، اے مخلوقات اے غلط پھیلائینتگاں، خدا بدائیں پھیلائینوک کہ ایں۔ باقی غلطیں چیزاں کا کسا اے گپ پر جتا کہ 2 سال بعد میری، بالکل دروگی۔ 2 سال بعد کہ ما مرتیں ما مخلوقات وترا ون نہ جتگ سوچن۔ سر، تو وتی جندا ویکسین کتا، دوئیں ڈوز بالکل کتا، مکمل ما کتگاں؟ وتی ویکسین پورا کتگاں، ما وتی لوگان ہم کتا۔ اے گلیں چاروکاں، ہمے ہمراہداری کنگا چیف امداد بگٹی صاحب کہ آ ہمے گوشگا کہ من وت ہم ویکسین کتا، من وتی دوئیں ڈوز مکمل کتگاں، وتی لوگے مردم، وتی فیملی کنائینتا۔ یعنی اے ڈاکٹرانی گوما مئے گپ بوتا، اے عوام ہرچی کہ تعلیم یافتہ مردم آیانی گوما گپ بوتا، ویکسین توکا ہچ وڑیں نقصان نیستیں، بالکل آیاں وتی دوئیں ویکسین کتگاں برابر، یعنی ہچ ترسے نیستیں۔ ہرچی توکا اگاں دلان توکا شک و شکوکے است، اے چیزا ختم بکناں و آیانی نزدیکی سنٹرا ویکسین سرکار پجائینگا ایں، آودے ہما سوشل مردم ہستاں، باقاعدہ روگو ویکسین پگرگاں آرگاں، باید ہمشیں کہ آ وتی کماشاں برواں ویکسین بکناں اے بابتا، وتی جندا ہرچیا کہ شناخت کارڈ ہستیں برواں ویکسین بکناں تاکہ اے وبا مئے علاقہ توکا پھیلتا، ما اے وبا چی بہ بچیں۔ و باقی اگاں ویکسین کجام یک مردمے نبو، ماسک 10 کلداریں، ماسک ما وتی دپا بکنیں۔ و کجام لوگے توکا بیماری بو، آ لوگے توکا مردمانی یک مردمے چار گدارا بکنیں، آیاں یک کمرے توکا قرنطینہ بکنیں و آیا اینہ چگل بدیں، یلہ بدیں، اناں آیا چار گدارا بکنیں، آیا علاجا بکنیں۔ و باقی بازار تتا دست ملائینگ، انو عید پیداکیں، گلاش کنگ، اے ترتیبا بایدیں کم و یک پاریزی ما بکنیں کہ پاریز نیم علاجے۔ مہربانی گل چاروکاں شما۔